ڪرشنا، شبنم ڪٿي آ؟ اهي شبنم تيار پي ٿئي. اي پنجاب ۾ نه پهريون دفعو ڪوار پي ٿئي. اي تون ماڻهو جو پٽ ٿي مينڌي ٻيڌي ڪو پوٺ ٻڍو هڻي آ. هل پوڙهي کڳ اچي ٿي ۽ هي اچي ٿو پهريون چڪر ٿي ڪوار ٿئي. ڪو به ڪوڙ هڻندي شرم ئي ڪو ٿو اچي موئي کي. اي ڇا چئي انب جي پيتي ۾ لڳل ڪوڪا. اهو منهنجو مطلب آ مان چيو ته شبنم پهريون چڪر ڪنوار ٿيندي ڏاڍي ڀلي لڳندي. اي هي اي شبنم ته ڪنوار جي ويس ۾ ڏاڍي ڀلي پي لڳي پر تون ملندين واه واه جو گهوٽ آ. ها ها اي هي نديم توکي ڪاوڙ پي لڳي. اي شبنم ته چوي ته نديم کي ڪڏهن ڪاوڙ به نه اچي. ها سچي شبنم ائين پئي چوي. مون کي ته واقعي ڪاوڙ ڪانه ايندي آهي. اري يار واقعي توکي ڪاوڙ ڪانه لڳي. ڪاوڙ نه ڪئي ته ها. ڏس يار ڪاوڙ مون کي اچي ڪانه ٿي. ڏس نه مون کي صفا ڪاوڙ ڪانه ٿي اچي. توکي واقعي ڪاوڙ ڪانه ٿي لڳي. ڪاوڙ ڪانه ٿي اچي ني. ها ڪاوڙ ڪانه ٿي لڳي مون کي. ڪانه ٿي اچي ڪاوڙ. ڪانه ٿي اچي ڪاوڙ. ڪرشنا ڪرشنا. اڙي اي راهي گل اڙي اچو ري اچو راجا. وڏيرا فيصلا چڱا ڪجا، ڳوٺ جو چڱو مڙس آهين، پائي ڳاڙهي ڪڪڙ اچي ويٺو آهين وچ تي. ڀوتار سائين، مان رات خواب ڏٺو آ، منهنجي شادي ٿي آ. اڇا، پوء مٺائي کڻي آئين؟ ڀوتار، مٺائي نه، دانهن کڻي آيا آهيون. اڙي چنڊا، دانهن به کائبي آ، کڻي آيا آهيو. ٻڌاء، ڇا جي دانهن کڻي آيا آهين؟ ڀوتار، دانهن اها آهي ته مان موڙ ٻڌي مان شبلن جي گهر ويو آهيان. اچ ڀوتار، ڍولن جا آواز، شرنائن جا آواز، نچڻ جا ٽڪ ٽڪ. ۽ توهان کي نڪاح لاء به وٺي ويو آهيان. اڇا، پوء ڇا ٿيو، نڪاح ٿي ويو؟ نه ڀوتار، نڪاح ته ٿيو ئي ڪونه، ان جو ته افسوس آ. آخر ٿيو ڇا، ٻڌايو ته سهي. اهو ٿيو جيڪو نه ٿيڻو هو، ڀوتار. هاء هاء، ناچ گانا، نوٽن جي برسات هئي، پر. پر ڇا؟ پر ڀوتار، ڪنوار ڪنوار نه هئي. ڪنوار ڪنوار نه هئي، چئين ڇا ٿو؟ ها ڀوتار، ڪرشنا منهنجا هار سگهيا، منهنجا ڪپڙا ڦاڙيائين. ڪرشنا مون کي فيصلو وٺي ڏي. وڙهو خواب ۾ اٿو، فيصلو ڇا وٺي ڏيانو؟ نڀاڳا مون کي ئي چريو ڪري ڇڏيو اٿو. اٿو هلو هتان، ڇڏيو جان. اڙي نڀاڳا، تنهنجي پويان لڳا آهيون ته بيستي بيستي ٿئي. اٿو هلو. نه اي تون منهنجي ڪنول کي تنگ نه ڪندو هجين. اي باغڙي جي غيرت جو سوال هجي. اي تون منهنجي ڪنول کي ڇو تنگ ڪندو هجين. اي مان تنهنجو اهڙو حشر ڪندس جو زندگي ڀري ياد ڪندو نه هجين. ڪرشنا، مان ڪنول کي تنگ ڪونه ڪندو آهيان. مون سان ڪنول ته پاڻ پيار ڪندي آهي ۽ ها مان به ڪنول کي پسند ڪندو آهيان. شرم نه ٿو اچئي؟ ڪنول ڪرشنا جي زال ٿيڻ واري آهي. ڪرشنا جي سامهون تون ڪنول جي محبت جون ڳالهيون ٿو ڪرين. ڪنول ته ڪرشنا سان نفرت ڪندي آهي. هوء ته صرف مون کي پسند ڪري ٿي. پپن، زبان پنهنجي بند ڪر ۽ ڪرشنا کي ڪاوڙ آئي ته ڪندي مٿو ڌوڙ. اي پپن، اڄ مان توکي ايترو ذليل ڪندو هجان جو زندگي ڀري وري منهنجي ڪنول جو زبان تي نالو نه آڻين. اي توکي خبر پئجي وڃي ته باغڙي جو پيار ڇا هوندو آهي، باغڙي جي محبت ڇا هوندي آهي. هل هل. اي تون پاڻ کي مڙس ماڻهو سمجهين، اي شرم نه لڳي. چشما پيو پائين ٽي ٽي، ڄڻ تنهنجي بابي جو دڪان نه هجي. اوهي! بابو جهليو. ڇڏ مون کي. ٻوٿا تنهنجو ڇا آهي؟ جوهه جو ٻوٿا. بلي خوبصورت جسن ۾ اچي باغڙي جي او باغڙي جي محبت کي تون هٿ لڳائين پيار جي ڳالهيون ڪرين چپ نه ڪرين اري خميس کي ڦاريان. اري باغ کي قابو چلو. هي ڪري ڇڏي. چپ ڪر ڪرشنا، مان ٻڌايان ٿو توسان ڏاڍي ٿيندي. اي باگڙي جو هٿ توکي لڳو ئي ناهي. اي هي هي اي هي پيٽ ڪري سڄو آ. اي ماڻهو جو پيٽ آ گڏهه جو پيٽ آ. ها اڙي. اي ماڻهو او پپن ڏي ڏي خبر باغي جي لٺ ۾ طاقت آهي يا ناهي؟ اي باغياڻي سان عشق ڪرڻ سولو ناهي. اي زندگي وڃي گهٽ گذار هتي مر هتي هاڻي اچو منهنجي پٺيان. جو ڪمال آ دل لڳي جي ڳالهه آ پيار ۾ پيا پنڌ ڪرڻا عشق کي سلام اڙي ڪرشنا خدا جي ڪا مار پوي عشق ۾ ائين ٿيندو آ ڇا؟ واڙ پپو آ واڙ پپو. شبنم اکين پيار جي نشاني اهي نشاني منهنجي پيار جي گم نه ڪجي اهي نشاني پيار جي ڏي. بابا توهان جو ڪم پورو ٿي ويو. پوڙها تون ڪاڏي پيو تون اندر هلي. اسان بس ڪئي بابا. توکي بس ڪرڻي پوندي. بابا توهان هاڻي هيئن ڪيو توهان وڃو پنهنجي پنهنجي گهر مان ويندس هيڏي نئين گهر ڏي خدا ڪري هوندي ته سهي پر صحيح سنڀريل پوندي هاڻي توهان مهرباني ڪري واپس وڃو ته بهتر آ. اڄ گهوٽ ٿئين ٿو يار پنهل تنهنجي در تي خوشيء جا دهل وڄن اڄ گهوٽ ٿئين ٿو يار پنهل اچان پيو اچان پيو اچان پيو اڄ گهوٽ ٿئين ٿو يار پنهل اڄ گهوٽ ٿئي ٿو يار پٽل. اڄ ڪبيون ڳالهيون صفا پا. تون کٽي جا مان کٽان مان کٽان. اڄ ڪبيون ڳالهيون چٽيو تون کٽي جا مان کٽان. رستي روڪ نه ڪر ڪرشنا رستي روڪ نه ڪر رستي روڪ نه ڪر او ڪرشنا رستي. تي روڪ نه ڪر ڪرشنا يار تون منهنجي عشق ۾ گهاري ڇو ٿو وجهين منهنجو ۽ شبنم جو عشق امر آ هي پوليس جي ديوار اسان جي عشق ۾ لڳي ته بهتر آ هي بابا. عاشق تنهنجي ۽ شبنم جي وچ ۾ ديوار ته ڇا اسان سڄو ڪوٽ ڦيرائينداسين. مولا توکي سوال آ، توکي سج جو قسم آ، توکي چنڊ جو قسم آ، ۽ ستارن جو قسم آ، انهي ڪوٽ کي ڪير آ، اهي ڪوٽ ڪير آ، توهان ڇا به ڪيو. توهان ڀلي ڪوٽ گهڻا ئي ڦيرايو پر مان توهان جا اهي ڪوٽ ڪيرائي شبنم تائين ضرور پهچندس. هاء! شبنم جي پويان ته ائين لڳو آهين جيئن مٺائي جي پويان مکيون لڳن. اي صاحب! هي شبنم جي پٺيان ائين لڳو هجي جيئن ليسوڙي جي گگهه نه ڳڙي. سپاهي سکيا، وٺيس هن کي. عاشق مجبور آ. عاشق مجبور آ ڀلي ڪيڏو به.